گوشگهدن بیر آسیلی تالال داغلار. ائلن الوان مئشه‌لرین هیزم بورموش اتیگه‌می. قونداریر پتکدن بالال داغلار، گله باشینا من دؤنوم. ائله من دولانمای من، دؤنمه‌مم. ساغ اول، ساغ اول. ساغ اول، ساغ اول. سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه فاخرالی دیلقمی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز می کؤکودور، سه‌گاه کؤکو. تیونرده باخساق، آلت سیملریمیزین کؤکو بو حالتده‌دیر. اورتا سیملر، و اوست سیملر. آموزشدن قاباق بو جلسه‌نین چالغیسینی چالیرام، سونرا کئچک آموزشه. بو چالغیسی ایدی بو جلسه‌نین. کئچک ایندی آموزشه. میزانلاریمیز 2-4-دور، ریتمیمیز 2-4-دور. اول میزانیمیز چالغیسی بو حالتده‌دیر. اولده بیر دنه دیلقم گولو ووروروق. دیلقم گولون مقدماتی جلسه‌لریمیزده، سککیزینجی جلسه‌ی مقدماتی‌دا کامل صورتده اؤرگشمیشیک. بیر دفعه ده سریع حالتده توضیح وئریرم. اوچونجو بارماق فا پرده‌سینده‌دیر، بیرینجی بارماق می پرده‌سینده. بیر راست مضراب ووروروق. فادا سیملرین هامیسینا ووروروق. مضرابدان سونرا بارماغی گؤتوروروک، می‌دن سس آلیریق. بیر لحظه فادا دَییر، سونرا می‌دن سس آلیریق. بو راست مضرابیمیزدیر. چپ مضرابیمیز به صورت داراما مضرابدیر. یئنه داراما مضرابین دا طریقه‌ی چالماسی مقدماتی جلسه‌لرده اؤرگشمیشیک. بو حالتده. بارماغی اؤتوروروک چپ مضراب وورولاندا داراما حالتده، ردن رد اولاندان سونرا بارماغی سریع، بیرینجی بارماغی باسیریق می پرده‌سینه. گلیر بیر لحظه، دو سیمینده دایانیر. سونرا امتداد وئریریک مضرابی، دودان سس آلیریق. بو حالتده. ر، دو. در واقع ر، می، دودور. می بزکدیر. اصل نوتوموز ردیر. پس اولدو ر، دو. پس بیر میزان راست، بیر مضراب راست ووردوق. بیر مضراب داراما. بو اولدو دیلقم گولو. بو حالتده. نوتلارین دئسک، اولده او فا کی مضراب دَییر، بزک عنوانیندادیر. اصل نوتوموز می‌دیر بورادا. اولور می، ر، دو. می، ر، دو. بو اول قدمدیر. ایکینجی قدمیمیز بیر دنه می‌ده راست چپ مضرابدیر. بو حالتده بیر مقدار آرام ریتمینن‌دیر. می، می، بر وزن تام، تام. پس اول میزانیمیز اولدو بیر دنه تام تارا، بیر دنه تام تام. بر وزن تام تارا، تام تام. سولفژی اولور می، ر، دو، می، می. کی، بیر مقدار سریعله‌دیریک، بو حالتده اولور. می، ر، دو، می، می. ایکینجی میزانا کئچک، چالغیسی بو حالتده‌دیر.